ٻارو، اڄ اسان اسان جي سنڌي پرائمري ڪتاب ڪلاس پهريون جي سيريز ۾ سبق نمبر پڙهي رهيا آهيون، سبق پندرهون. اچو ته پڙهون. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، سب ڪو. ٿورو هتي ڌيان ڏجو. پي نون زبر پ، دال زير د، ري هي وا نون پيش رون، پند رون. پي نون زبر پ، دال زير د، ري هي وا نون پيش رون، سبق پند رون، سبق پند رون. هاڻي هتي سواد الف سا، بي وا پيش بو، سا بو. جيم ي زير جي، همزو پيش او، جي او. الف زبر اي، دال الف دا، ادا. جيم ي زير جي، همزو پيش او، جيم ي زير جي، همزو پيش او، جي او. الف زبر اي، دال الف دا، ادا. الف زبر اي، دال الف دا، ادا. الف زبر اي، چي پيش چو، اچو. ادا اچو، ادا اچو. هي زبر هي، ٿي زبر ٿ، هٿ. ڏي ي ڏي، هٿ ڏي. گهي زبر گهه، ري زبر ر، گهر. هي زبر هه، لام پيش لو، هلو. گهر هلو. ميم الف ما، نون ي زير ني، ماني. ميم الف ما، نون ي زير ني، ماني. خي الف خا، همزو پيش او، خا او. ماني خا او. الف زبر ا، دال الف دا، ادا. هي الف ها، همزو آ پيش او، ها او. ماني کائو، ادا آئو. اهو اسان جو سبق نمبر 15. پندرهين ۾ ڇا آهي؟ سبق پندرهون، صابو جيو ادا، ادا اچو، هٿ ڏي، گهر هل، ماني کائو، ادا هائو. پوء پاڻ ڪجهه ايڊ ڪيون ٿا. سين زبر س، دال الف دا، سدا. جيم ي زير جي، همزو پيش او، جيو. سدا جيو. سبق پندرهون، صابو جيو ادا، ادا اچو، هٿ ڏي، گهر هل، ماني کائو، ادا هائو، سدا جيو. Thank you. اهو هيو اسان جو سبق نمبر پندرهون. ڊيوا ڪلاس کي لائيڪ ڪيو، سبسڪرائب ڪيو ۽ شيئر ڪيو ۽ پنهنجن ٻارن کي سنڌي سيکاريو، سنڌي ٿيڻ جو ثبوت ڏيو. Thank you.